شوف الزجر كيفاه مستف. ها هاك تشوف فيه مربوط بالسلك، هاو السلك، شوف فيه مسطح، يخلوه يطلع هكذا.